ايوا السلام عليكم متابعيني القليل، متابعين نوه تي في، وني بكم لكم وحشة ما هي قدش. وسابق لنا نبدا في الفيديو اللي جايتكم فيه باش نعت لكم السحاب اللي جاتنا. ديروا لي لايك واشتراك وتعليق زوين. المهم اليوم جاتنا السحاب ما هي معقولة ما شاء الله في مدينة الداخلة، وعادلها عنها الزمن. والله اليوم صبحت علينا تقريبا ذيك 9 والله 8 بكري، وتمت ماشية ماشية لذيك الوحد حق بعد وني بكم. المهم كيف ما تلاحظوا فتبارك الله الاجواء ما شاء الله يا مولانا. شوفوا ما شاء الله الشوارع وذاك الشيء. شوفوا اعذروني على التصوير، راكم لا تعرفوه، لا اللي شافت لا يتصوروا، لا ينصور الماء ولا ينصور قدروه. شوف حق بعد وني بكم. المهم انا بغيت نشترك معكم هذه الاجواء، بما انه نحن تبارك الله زينة، عندنا أجواء المطر، السحاب، النو، الشتا كلها واللي يسميها احنا نقولوا لها السحاب. اخترت نشترك معاكم متابعيني انا القاليني. المهم اي شيء جديد نشتركوا معاكم، واسمحوا لي وني بكم على طول لعد عنكم، بطيت عنكم صراحة نظرا لتليفوني كان متدقدق والله وني بكم. المهم راكم تعرفوا، وتحياتي لكم كاملين ولكم وحشة كاملين يا وني بكم كاملين من جميع البلدان العربية والأجنبية. Welcome back كاملين، ومرحبتي بكم كاملين ومنورين كاملين. صراحة أنا بغيت نتكلم لكم باللهجات كاملين باش الجميع يفهمني، فهمتوا؟ ونتمنى انه الفيديو هذا البسيط العادي انه ينال اعجابكم، وتطلعوه لي الى الفوق، طلعوا لي لسمه، توصلوه طونطوكس. المهم وني بكم طلعوا لي ترند والله وني بكم. وتحياتي لكم كاملين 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 كاملين، ومشكورين كاملين. ونشكر مولي المتابعين والمتابعات اللي سولوا عني واللي منينك يا نوها يا كلا الخير. المهم كاملين نشكركم، وانتظروني في الفيديوهات القادمة بإذن الله تعالى. و bye bye.